ها ناظرين اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون ته مدئجي ۾ هڪ نئون ريڊ روز ريسٽورنٽ نالي هوٽل کلي ويو آهي. ريسٽورنٽ جو افتتاح ماهر قانون، نوجوانن جي هر دل عزيز شخصيت پي پي اڳواڻ ايڊووڪيٽ سيد درمحمد شاهه جن سوين ساٿين سان گڏجي ربن ڪٽي ڪيو. افتتاحي تقريب ۾ سماجي اڳواڻ مور مگسي، مدئجي اسپتال جو M S doctor Riaz Memon, اقليتي اڳواڻ سترام داس، عبدالجبار منگي، حڪيم محمد ياسين گهمرو، اتحاد ضلعي شڪارپور جي صدر doctor Niaz Panhwar, child specialist doctor Jaipal Das, Lala Ejaz Shah Mashwani, Aman Ullah Panhwar, Syed Chanar Shah, Lala Yasir Arafat Shah, Taj Muhammad عرف تاجل شاهه سميت شهر توڙي پسگردائيء مان سوين معززين ۽ سياسي، سماجي ۽ ادبي اڳواڻن شرڪت ڪئي. جڏهن ته social media press club Madeji جي صدر محمد شاهه مشواڻي پنهنجي ساٿين الاهي بخش ڀٽو، راجا خان شر، محمد سليمان ميمڻ، ڪمانڊو پنهور ۽ ٻين سان گڏ خصوصي شرڪت ڪئي. تقريب جي اختتام ۾ آيل مهمانن کي شاندار ڊنر پارٽي پڻ ڏني وئي.